به نام الله بخشاینده و مهربان. کسی را پند دادنی نیستم. تنها مؤمن برای برادر خودش یادآوری می شود و امروز ما نیز چنین کردیم. در طول تاریخ انسانیت حسد سبب و صفت پستی می گردد. آدم را خصلت همیشگی از چیز ناراضی بودن به بخیلی و حسد برده می رساند و در نتیجه بدبینی دیگران آغاز می شود. آنهایی که به نظر حسدخور از وی بهتر و یا برترند در پیشروی، در نمود ظاهری و یا حتی در شماره فرزندان، آن همین بدترین خصلت است که به سبب‌های دیگر نیز آورده می رساند. ابلیس نیز به آدم حسد برد. حسد وی را از عقل دور ساخت و به بدبختی برد. ابلیس به مقام بلندی آدم آنچنان حسد می برد که تیار بود آدم را نابود سازد، حتی به قیمت نابودی خودش. همچنین ما اولین قتل آدمی را از تاریخ می دانیم که سببش حسد بود، وقتی که یکی از فرزندان آدم، قابیل، برادرش هابیل را کشت. تنها در دو حالت حسد بردن جایز بود است. یکم، نسبت شخصی که الله وی را داننده قرآن گردانیده است و آن شخص شب و روز قرآن را می خواند. و دوم، به شخصی که الله بر وی بایگری داده است و وی شب و روز صدقه و تقسیم می کند آن بایگری را. دیگر در همه حالت حسد و بخیلی منع شده است. شناختن حسدخوران خیلی آسان است. آنها همیشه خودشان را به دیگران مانند می کنند. آنها می خواهند در جای و یا وظیفه کسی دیگر باشند. کینه و بدبینی پنهانی و آشکار و شخصی از خودشان بهتر را احساس می کنند. چی در مالداری باشد، چی در نزدیکی درجات به الله. حسدخوران خودشان را و داراییشان را همیشه با شخصانی دارا و موفق مقایسه می کنند. برای حسودان توجه برای خودشان نمی رسد. به جای آن که با مهنت خود کوشش عملی کردن آرزوهای خود شود، به آن می کوشد که دیگران دارند، اما هر بار دچار ناکامی می گردد و خوشبختی را حس نمی کند. ببینید آنهایی را که نمودهای نوی ماشین را می خرند، می بری خانهشان را دیگر می کنند، تلفن‌هایشان را به جدیدترینش عوض می کنند، تنها با مقصد حسد به دیگران. حسد مثل کسلی سرطان است. اگر در وقتش معالجه نشود تمام روح انسانی را فرا می گیرد. انسان خوشبخت حقیقی هیچگاه نیاز به مقایسه کردن خود با دیگران نمی شود، چون که وی شکر و قناعت کردن را با آنچه که دارد آموخته است. اما حسودان باشند اکثر وقت به خودشان باور نداشته با دیگران داراییشان و خوشبختیشان را مقایسه میزان می کنند یا در میزان مقایسه می کنند. باری دیگر یادرس می شویم سبب این قناعتمند نبودن است که به نتیجه های بد برده می رساند، زیرا به قدر آن چیزی که الله به کس و نزدیکانش قدر کرده است نمی رسند. این گونه روحیه انسانی با وسواس شیطان تیز گرفتار می شود که از بخیلی آدم قوت گرفته و بعداً به مصیبت سخت‌تر برده می رساند. در عموم و اکثراً حسد بی اساس می شود. غیر از این حسودان می پندارند که آنان مناسب ترند از دیگران، هرچند یگان ذره مهنت مثل موفقان نکردند و نمی دانند که شخص کامیاب تا به این درجه رسیدن چه مشقتی کشیده است. مثال آن
оилаи хушбахти дӯсташ, ҳол он ки барои бурдбории оила ва бунёди он ва оиладорӣ чӣ миқдор заҳматҳо сарф шудааст. дар мисоли қобилу ҳобил бошад, ҳобил беҳтарин гӯсфандро қурбонӣ кард, аммо қобил бошад бадтарин ҳосилро пешкаш кард ва баъдан ғазаб кард, чаро қурбонии бародараш қабул гашту аз вай не. ҳасад сифати хатарнок аст. яке аз сифатҳои иблис ва дилу шуури инсонро сиёҳ мекунад. ҳасуд ва ҳасудхӯр мисли иблис аст. ҳасудхӯр ношукрӣ ба Аллоҳ аст, яъне ношукрӣ кардан ба Аллоҳ аст ва ба ҳикматҳои илоҳӣ эҳтиром намекунад. аз ин бармеояд ки имони чунин инсон низ вайрон аст. яъне номумкин аст ки одам бахил ва ҳасадхӯр бошад ва баробари он хушбахт низ бошад. ин ғайриимкон аст. барои ҳақ будани якеаш дигараш бояд ботил шавад. ба асосҳои ислом бояд баргашт. ба худ диққат додаву ба дигарон аҳамият надиҳед ва ҳамеша шукргузор ба Аллоҳ бошем. ҳеҷ гоҳ ҳаёти бегонагонро орзу накунем, то ки монанди онҳо бошем. ба ҳикмати Аллоҳ бовар кунед. Аллоҳ ба ҳар кӣ хоҳад медиҳад ва аз ҳар кӣ хоҳад меситонад, бо он сабабе ки танҳо ба ӯ таоло маълум аст. ба оне ки аллакай дорем мебояд шукр гӯям ва оне ки насиби дигарон аст ба ҳоли худаш бояд монем. фаромӯш накунем ки Аллоҳ одил аст. фаромӯш накунем ки бо фаҳмиши маҳдуди мо чизе чунину чунон аст, аммо ҳаёт одилона аст. танҳо нигоҳи мо аз як тараф аст. зиндагӣ кай бароямон осон мешавад? ҳар гоҳе ки ба дороӣ ва молу мулки кас кордор шуданро бас кунем. фаромӯш накунед, Аллоҳ шуморо аз молу мулки дигарон не, танҳо аз дороии худатон пурсон мешавад. рӯзе ки шумо дар ҳақиқат ба дороиҳо ва молу мулки худ шукр гуфта аз панҷараҳои ҳасад ва бахилӣ озод мешавед, бароятон рӯзи хушбахтӣ хоҳад буд. аллоҳ ҳар яки мову шуморо дар паноҳи худ ҳифз кунад. дуо мекунем ки ҳарчи беҳтар аст бароямон, аллоҳ онро насиб гардонад. то вохӯриҳои дигар худ ва атрофиёнатонро эҳтиёт кунед. ассалому алайкум ва раҳматуллоҳи ва баракотуҳ.